السلام عليكم ورحمة الله وبركاته. اليوم سنقدم لكم درس الخلائط لي ميلونج. سنبدأ بمفهوم les courbes pures. Un courbe pure est formé d'une seule substance, d'une seule espèce chimique. Le courbe pur يتكون من مادة واحدة أو نوع كيميائي واحد. Par exemple, on a l'eau pure. Voilà les molécules de l'eau pure. هذه جزيئات الماء الخالص. الماء الخالص هو مختلف عن ماء الصنبور، لأن ماء الصنبور يحتوي على أملاح معدنية، أما الماء الخالص فهو خالي من الأملاح المعدنية. ويمكن الحصول على الماء الخالص عن طريق عملية التقطير أو la distillation. L'eau déminéralisée est un corps pur car il ne contient que des molécules d'eau. L'eau déminéralisée هو الماء الخالي من المعادن est un corps pur car il ne contient que des molécules d'eau. الماء الخالص يمكن نسموه كورب بور حيث كيتكون من جزيئات الماء فقط. هذا بالنسبة للسوائل. أما بالنسبة للغازات لدينا غاز ديوكسيجين، لو غاز ديوكسيجين. Voilà un bouteille de gaz dioxygène. قنينة غاز ثنائي الأكسجين. Le gaz dioxygène contenu dans un bouteille dioxygène est un corps pur car il ne contient que des molécules de dioxygène. Voilà les particules de dioxygène. كما تلاحظون لدينا هنا جزيئات غاز ثنائي الأكسجين فقط، وبالتالي لو غاز ديوكسيجين اللي كاين في بوتي دو ديوكسيجين ممكن نسموه ان كور بور كيبحال لو بور. هذا بالنسبة لي كور بور. دابا ننتقلو لي ميلونج، الخليط. Un mélange est une substance composée de plusieurs constituants différents. Un mélange واحد مادة كتكون مجموعة من المواد مختلفة. كيبحال لو سكري. لو سكري كيتكون من جزيئات الماء وجزيئات السكر. لو بلس سكر. كيفما تلاحظون هنا جزيئات الماء مختلطة مع جزيئات السكر على خلاف لو كور بور. الميلونج يمكننا أن نلاحظ أن في الخليط يكون لدينا مجموعة من الجزيئات مختلفة، جزيئات الماء وجزيئات السكر. هذا بالنسبة لو سكري. أما بالنسبة للهواء الهواء عامة يتكون من غاز ثنائي الأكسجين وديازوت. كما تلاحظون هنا جزيئات ديوكسيجين وجزيئات ديازوت. C'est un mélange. Voilà un mélange. Voilà un autre mélange. Il existe deux types de mélange. لدينا نوعان من الخلائط: الخليط المتجانس، un mélange homogène. C'est un mélange pour lequel on ne distingue qu'un seul constituant à l'uni. وخليط لا يمكننا أن نميز بين مكوناته بالعين المجردة. مثال: لدينا لو صالي، الماء المالح. إذا نظرنا إلى كأس بماء مالح لا يمكننا
أن نعلم بأن ذلك الكأس بماء مالح من خلال العين المجردة فقط. لذلك فهذا الخليط نسميه ميلانج هوموجين، خليط متجانس لا يمكننا أن نميز بين مكوناته بالعين المجردة. Mélange constitué de sel dissous dans l'eau. L'eau salée, c'est un mélange constitué de sel dissous dans l'eau. الماء المالح يتكون من الملح sel dissous مذاب في الماء. Voilà un autre mélange de l'eau et d'alcool. L'eau plus l'alcool. هذا خليط من سائلين، سائل الماء والألكول الكحول. L'eau plus l'alcool, c'est un mélange de deux liquides miscibles. الماء والكحول هو خليط من سائلين de liquides miscibles قابلين للامتزاج. هذا بالنسبة للخليط المتجانس mélange homogène. إلى الخليط الغير متجانس un mélange hétérogène. C'est un mélange pour lequel on distingue plusieurs constituants à l'uni. الخليط الغير متجانس هو هذا الخليط يمكننا أن نميز بين مكوناته بالعين المجردة. مثال لبوز المياه الموحلة. كيفما تلاحظون لدينا هنا الماء وراسب من الحصى، وبالتالي من خلال العين المجردة يمكننا أن نميز بين مكونات هذا الخليط. Le boueuse est un mélange constitué de corps solides أجسام صلبة insolubles غير قابل للذوبان dans l'eau. Mélange constitué de corps solides insolubles dans l'eau. خليط يتكون من أجسام صلبة غير قابلة للذوبان في الماء. وهنا l'eau plus l'huile الماء والزيت. C'est un mélange de deux liquides non miscibles. هذا خليط من سائلين غير قابلين للامتزاج non miscibles. deux liquides سائلين non miscibles غير قابلين للامتزاج. كيفما تلاحظون يمكننا أن نميز بين مكونات هذا الخليط. هذا ماء وهذه الزيت، على خلاف الخليط متجانس الميلانج هوموجين لا يمكننا أن نميز بين مكوناته. أما بالنسبة للخليط متجانس ميلانج هيتروجين يمكننا أن نميز بين مكوناته بالعين المجردة. آخر ملاحظة. هنا نعطيكم des exemples de mélange. نتوما غتقول لينا واش هما homogène ولا hétérogène. Les mélanges suivants sont hétérogènes ou homogènes ou hétérogènes. Voilà, l'eau plus huile, c'est un mélange. يمكن لكم ديروا بوز الفيديو تفكروا على خاطركم ومن بعد جاوبوا. C'est un mélange hétérogène. C'est un mélange hétérogène. هنا sirop, c'est un mélange homogène. Le thé, c'est un mélange homogène. Et l'eau plus terre, c'est un mélange hétérogène. Boisson gazeuse, c'est un mélange hétérogène. بالنسبة للبواسون gazeuse, هنا c'est un mélange d'un gaz et un solide. كيف ما كتشوفوا هنا يمكننا نلاحظوا فقاعات ديال الغاز في الليكيد اللي عندنا. اذا يمكن نعرفوا بلي هذا الميلونج كيتكون من غاز وليكيد. اذا c'est un mélange hétérogène. Le lait, c'est un mélange homogène.